مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ اتحادی گلانی دیوانے بوتگ۔ دیوان ءَ گوں پی ٹی I ءِ ہوار دگہ سیاسی گلانی نیام ءَ گپ ءُ تران کنگ ءِ سرا شور ءُ سلاہ کنگ بوتگ۔ دیوان ءَ گوں پی ٹی I ءِ گپ ءُ تران ءُ ملکی ہستیں سیاسی تفصیل ءِ شور ءُ سلاہ کنگ بوتگ۔ ایم کیو ایم ءِ مردم شماری ءِ سرا دلگرانیاں دور کنگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ ضامن یا ثالث جوڑ بوگ ءِ حق ءَ دات نہ کنیں۔ پارلیمنٹ برز دستیں ادارہ ای۔ پارلیمنٹ پیسلہ منگی انت۔ الیکشن ءِ فنڈز ءِ معاملہ دوبر پارلیمنٹ ءَ آرگ بیت۔ پارلیمنٹ وت اے جیڑہ ءَ گیش ءُ گیوار کنت۔ کجام ہم آمدگس ءِ فیصلہ ءِ پیش نظر ءَ پارلیمنٹ ءِ فارم ءَ کارمرز کنگ بیت۔ جیکب آباد ءِ دمگ جاگیر ءَ جعفر آباد پولیس ءَ گوں ڈونگ ءَ مقابلہ بوتگ۔ مقابلہ ءِ نیام ءَ انسپکٹر ءَ ہوار شش پولیس کارندہ بیران ءُ دو ٹپی بوتگ۔ بیران بوتگیں پولیس کارندہانی لاش ڈی ایچ کیو اسپتال ءَ ڈیرہ اللہ یار ءَ سر کنگ بوتگ۔ زانگ بیت کہ دوشی ڈیرہ اللہ یار ءِ سیمسراں ڈونگ ءَ رائس ملز ءِ مالک آوار جتگ۔ پولیس ءَ آئی بازیابی ءِ واستہ گوں ڈونگاں مقابلہ کتگ۔ بلوچستان ءِ تیاب دپی دمگاں سیاہ گوات ءِ سبب ءَ دنز ءُ مج انت۔ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءِ طاقتور روکپتی سسٹم ءِ بابت ءَ الرٹ شنگ کتگ ءُ گوشتگ کہ اے سسٹم بلوچستان ءِ نیمگ ءَ پیداک انت۔ باندا بلوچستان ءَ ترندیں ہور ءُ گواری ءِ ترونگل ءِ گمان پدر کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ آئین گوشیت کہ اسمبلیانی پروشگ ءَ پد 90 روچ ءَ گچینکاری کنائینگ بہ بنت۔ شہباز شریف ءِ گوشگ انت کہ گچینکاری اکتوبر ءَ بہ بنت، کابینہ وتی فیصلہ ءَ پارلیمنٹ ءَ دیم بہ دنت، دو تہائی ءَ آئین بدل کنگ بیت۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی کیس ءَ ادارہانی رپورٹ ءِ سرا نادلجمی درشان کتگ۔ تہی کاریں سیکرٹری بنجاہی سرکار ءِ نیمگ ءَ رپورٹ جم کنگ ءِ کڈنی داتگ۔ سندھ ہائی کورٹ ءَ ایم کیو ایم ءِ کارکن سید طاہر علی ءِ بازیابی ءِ بابت ءَ درخواست گوشدارگ بوتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر چین ءِ چار روچی تر ءُ تاب ءَ انت۔ چین ءِ سر بوگ ءَ گوں جوانیں وڑے ءَ وش آتک کنگ بوتگ۔ آرمی چیف پیپلز لبریشن آرمی ءِ ہیڈ کوارٹر ءَ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ جنرل عاصم منیر ءَ چاک ءُ چوبند دست ءَ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ وت ماں وتی سیادی ءُ فوجی کمک ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ بلوچستان ءَ سیادی داروکیں بزرگ ءِ ویڈیو سوشل میڈیا ءِ سرا شنگ بوتگ۔ سوشل میڈیا ءِ سرا بازیں مردماں اے بزرگ ءِ شخصیت دیستگ ءُ ہمے گمان کتگ کہ آئی ءِ اندازہ صحابہ کرام ءِ وڑا انت۔ بلوچستان ءَ سیادی داروکیں عبدالقادر بخش ءَ گوشتگ کہ من کہ بلوچستان ءِ جاہمنند آں، منی واہش بوتگ کہ من مسجد نبوی ءِ زیارت ءَ برواں۔ منی کرا زر نہ بوتگ، بلے من زر جمع کتگ ءُ عمرہ ات۔ دیکھیں، جب سے وزیر اعلیٰ بلوچستان میر عبدالقدوس بزنجو نے پیش گزشتہ 17، 18 مہینوں سے یہ منصب سنبھالا ہے، انہوں نے بلوچستان کے لیے بہت بڑے بڑے میگا پروجیکٹس لائے ہیں، جیسے گرین بس منصوبہ جو ہے وہ جام صاحب جو سابقہ وزیر اعلیٰ بلوچستان تھے وہ لے کر آئے تھے، لیکن میں بڑے افسوس کے ساتھ کہوں گا کہ وہ منصوبہ مکمل نہیں ہو سکا، وہ منصوبہ پایہ تکمیل تک نہیں پہنچ سکا۔ دیکھیں، ابھی جو ایک نیا اسپیل آ رہا ہے جس کی محکمہ موسمیات نے پیشن گوئی کی ہے، اس حوالے سے ہمارا ہوم ورک مکمل ہے، اس دفعہ ہم نے مکمل تیاری کی۔ بلوچستان ءِ سروزیر ءِ ربالکار بابر یوسفزئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ نوں ہور ءُ ہاراں چہ ہچ تاوان نہ بیت۔ گرین لائن بس سروس ءِ بابت ءَ گپ کنان ءَ گوشتگ کہ دو ماہ ءَ پد بلیلی ءَ چہ سریاب ءَ داں گرین بس لائن سروس دیگ بیت۔ پیسریگیں سروزیر بلوچستان جان کمال ءَ اے منصوبہ آرتگ بوتگ، بلے آئی ءَ اے منصوبہ سرجم نہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ چیف الیکشن کمشنر سلطان راجہ ءِ عہدہ ءَ چہ دور کنگ ءِ واستہ سپریم کورٹ ءَ درخواست جم کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ مزن وزیر ءُ چیف الیکشن کمشنر ءِ ہلاف ءَ درخواست ظہور مندی نامیں مردمے ءَ جم داتگ۔ سپریم کورٹ ءَ چیف جسٹس عمر عطا بندیال ءِ بنچ ڈی لسٹ کتگ۔ بنچ ءِ دیما گوشدارگ ءِ واستہ درستیں مقرر کتگیں مقدمات ہم ڈی لسٹ کنگ بوتگ انت۔ رجسٹرار سپریم کورٹ ءَ مقدمانی ڈی لسٹ کنگ ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ملک ءِ جاوراں ایوکا پی ٹی I گہتر کت کنت، وام زورگ ءُ پنڈگ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بنت۔ ما گوں مہلوک ءِ مینڈیٹ ءَ سرکار جوڑ کنیں، سرمایہ کاری ءِ دیما اڑاند دور کنیں۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر خورشید شاہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سیاست آسی ایجنڈہی۔ جنرل باجوہ ءِ سرا بہتامانی تہا اگاں راستی ہست، گڑا عمران خان ءَ راج ءِ دیما ایر بہ کنت۔ عمران خان ءَ ہچبر ہچ فورم ءَ اے معاملہ چست نہ کت۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینئر ڈاکٹر خالد مقبول صدیقی ءِ سروکی ءَ رابطہ کمیٹی ءِ دیوانے بوتگ۔ ایم کیو ایم ءِ رابطہ کمیٹی ءَ مردم شماری ءِ عمل غیر سنجیدہ قرار داتگ۔ ایم کیو ایم ءِ ربالکار ءِ ردا ملک ءِ سیاسی ءُ معاشی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ سرکار سوات ءِ سی ٹی ڈی تھانہ تراک ءِ راستی ءَ چیر دیگ ءَ انت۔ گوستگیں بازیں سال ءَ ملک ءَ ہون ریچی بوگ ءَ انت۔ اے ہون ریچی ءِ رد داں کد برجاہ بیت؟ مہلوک کدی داں وتی دلدوستیں مردمانی لاش ءَ چست کن انت؟ نیشنل ایکشن پلان ءِ سرا خیبر پختونخوا ءَ پرچا عمل کنگ بوگ ءَ انت؟ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر جاوید لطیف ءَ گوشتگ کہ دانکہ ملک ءَ جنرل فیض ءُ ثاقب نثار ءِ پشپد است انت، ملک دیمروئی نہ کنت۔ جنرل فیض ءُ ثاقب نثار دزگیر کنگ بہ بنت، پاکستان ءَ 70 درسد ایمنی اتک کنت۔ پنجاب ءِ ضلع ٹوبہ ٹیک سنگھ ءِ تحصیل گوجرا ءَ دو گاڑیانی نیاما ڈیک ورگ ءِ آسرا ہپت مردم بیران بوتگ۔ گجرات دھرم اسٹاپ ءِ سرا پنچسرا روڈ ءِ نزیک ءَ مسافر وین ءُ منی ٹرک ءِ نیاما ویل پیش اتکگ۔ ویل ءَ نو مردم ٹپی بوتگ ءُ لاش ٹپی ہسپتالاں سر کنگ بوتگ انت۔ ٹھٹہ ءَ چلیہ ءِ دمگ ءَ ٹرک ءُ وین ءِ نیاما ٹریفک ویل۔ کراچی ءَ چہ سیادی داروکیں نو مردم بیران بوتگ انت۔ پولیس ءِ ردا بیران بوتیں مردمانی سیادی چہ قذافی ٹاؤن کراچی ءَ چہ گوشگ بوگ ءَ انت۔ آ پکنک ءِ واستہ کنجر جھیل ءَ روگ ءَ بوتگ انت۔